أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة ना पूरी आयत वैल لكل همزة لمزة الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده। यहाँ पे आपको समझो ये छोटी सी नून पढ़नी हो ना तो ये दूसरा लुमज़ती निल्लज़ी दोनों आयतें इकट्ठी पढ़ो वैल लिकुल्लि हुमज़तिन लुमज़तिन निल्लज़ी जमअ मालन वअद्ददह वैल लिकुल्लि हुमज़तिन लुमज़तिन همزة لمزة الذين جمع مالا وعدده। इस तरह भूल जाता है नहीं हम एक एक आयत ही पढ़ेंगे चलो يحسب أن ماله أخلده يحسب أن ماله मत करें मालह अखलदह मालह अखलदह यहसब पूरी आयत यहसब अन्न मालहु मत छोड़ दिया मालह अखलदह फिर एक बार यहसब अन्न मालहु अखलदह। देखो अपनी मत भी छोड़ी और गुन्ना भी يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده ماله أخلده كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة نار الله الموقدة نار الله الموقدة نار الله الموقدة। इस सारी आयतों के आखिर में हा हा आ रही है ना वक़फ़ करते हुए हा बनती है अल्लती तत्तलिउ अलल अफ़इदा التي تطلع على الأفئدة التي تطلع على الأفئدة أفئ همزة أفئدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة عليهم
ये गुन्ना है। عليهم مؤصدة दह हाँ के बाद إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة في عمد ممددة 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 أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة ويل لكل همزة همزة ويل لكل همزة همزة زه हाँ के बाद ना الل- पूरी आयत वैल ويل لكل همزة همزة الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده यहाँ पे आपको समझो ये छोटी सी नून पढ़नी हो ना तो ये दूसरा लुमज़ती निल्लज़ी दोनों आयतें इकट्ठी पढ़ो वैल लिकुल्ल हुमज़ति लुमज़ति निल्लज़ी जमअ मालन वअद्ददह ويل لكل همزة लुमज़ति همزة لمزة همزة لمزة الذين جمع مالا وعددا इस तरह भूल जाता है नहीं हम एक एक आयत ही पढ़ेंगे चलो يحسب أن ماله أخلده يحسب أن ماله मत करें माله أخلده ماله أخلده दी ماله يحسب पूरी आयत يحسب أن ماله मत छोड़ दिया माله फिर أخلده एक बार يحسب يحسب أن ماله أخلده देखो अपनी मत भी छोड़ी और गुन्ना भी يحسب أن ماله أخلده يحسب أن ماله أخلده مدنا ماله ماله أخلده आगे كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة दो गुन्ने كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة نار الله الموقدة نار الله الموقدة ده نار الله الموقدة
इस सारी आयतों के आखिर में हा हा आ रही है ना, वक़फ़ करते हुए हा बनती है। अल्लती तत्तलिउ अलल अफ़इदा, التي تطلع على الأفئدة التي تطلع على الأفئدة अफ़ ई हमज़ा वो أفئدة التي تطلع على الأفئدة इन्नहा अलैहिम मुअस्वदा, إنها عليهم مؤصدة गुन्ना करने दो, अलैहिम ये गुन्ना है, عليهم مؤصدة दा हा के बाद إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة في عمد ممددة، في عمد ممددة في عمد ممددة في عمد ممددة في عمد ممددة أعوذ بالله من الشيطان الرجيم، أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة، ويل لكل همزة همزة ويل لكل همزة همزة زه ها के बाद ना ال- पूरी आयत वैल ويل لكل همزة همزة الذي جمع مالا وعدده، الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده यहाँ पे आपको समझो ये छोटी सी नून पढ़नी हो ना, तो ये दूसरा लुमज़ती निल्लज़ी, दोनों आयतें इकट्ठी पढ़ो। वैल लिकुल्लि हुमज़तिन लुमज़तिन निल्लज़ी जमअ मालन वअद्ददह, ويل لكل همزة लुमज़ति همزة لمزة همزة لمزة نيل الذين جمع مالا इस तरह وعددا भूल जाता है, नहीं हम एक एक आयत ही पढ़ेंगे। चलो यहसबु अन्ना मालहु अखलदह, يحسب أن ماله मत करें मालहु अखलदह ماله أخلده दी, ماله यहसबु पूरी आयत يحسب أن ماله मत छोड़ दिया मालहु, फिर أخلده एक बार यहसबु, يحسب أن ماله أخلده देखो अपनी मत भी छोड़ी और गुन्ना भी। यहसबु अन्ना मालहु अखलदह, يحسب أن ماله أخلده मदन मालहु ماله أخلده आगे कल्ला लयुंबज़न्न फिल हुतमह, كلا لينبذن في الحطمة दो गुन्ने كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة वमा
أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة نار الله الموقدة نار الله الموقدة نار الله الموقدة। इस सारी आयतों के आखिर में हा हा आ रही है ना, वक़फ़ करते हुए हा बनती है। अल्लती तत्तलिउ अलल अफ़इदा التي تطلع على الأفئدة التي تطلع على الأفئدة अफ़इ हमज़ा वो أفئدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة गुन्ना करने दो अलैहिम ये गुन्ना عليهم مؤصدة दा हा के बाद إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة إنها عليهم مؤصدة في عمد ممددة في عمد ممددة في عمد ممددة في عمد ممددة في